بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات 23 صفر المظفر، 29 اگست 16 بدرہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو تہاݙے مطلب دی ہے، تہاݙے کم دی ہے۔ اینکوں پورا ݙیکھسو، ویڈیو کوں سکپ نہ کریسو۔ اڄ تہاکوں میں ہک اینجھا راہ لاوݨ والا ہاں نا، تہاݙی بگڑی جیڑھی ہے، او سنور ویسی۔ اگر سائیں آفر کنے چاوݨ چاہندو فائدہ، مفت دا شراب، او آہدن قاضی وی نہ چھوڑیا ہا، ہیوے مفت دا شراب۔ جے دل ٻدھ سڳو تاں ݙسیساں میں، ونڄݨ تہاݙا کم ہے۔ ویسو ہی اپݨے رسک دے اتے، متاں آکھو ہیں ݙسیا ہا تے ولا اساں ڳئے ہاسے۔ تہاکوں میں سجوا ݙیساں چنڳی طرح تے سوئی اچ دھاڳا پو ݙیساں۔ لیکن اوں کنے پہلے شرط میݙی وی اوہا ہے، جے تساں آئے ٻیٹھو پہلی دفعہ وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں تہاکوں او ڳالھ ݙسینداں۔ چلو تساں کر گھنو اینکوں سبسکرائب، پچھوں میں ویڈیو شروع کراں۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جیڑھے دوستیں میݙی ریکویسٹ دے اتے چینل میݙے کوں کر گھدے سبسکرائب، انہیں کوں میں آہداں خوش آمدید۔ ہݨ میکوں پتہ ہے تساں اتاولے تھئے ٻیٹھے ہوسو، ساکوں اوہا ڳالھ ݙسے، اوہا ڳالھ ݙسے۔ ڳالھ ہے بھائی جان، تساں یوٹیوبر ہو، تہاݙا یوٹیوب چینل ہے، تساں اوندی فری پروموشن کرواوݨ چاہندو، فری پروموشن ہی کرواؤ، موقع اللہ ݙیوے ہے جد کروڑ روپے دا انعام ہی تہاݙا تھی سڳدا ہے۔ میں ݙسینداں تہاکوں، لیکن اوں کنے پہلے میں ضروری سمجھینداں اپݨے ہک سرائیکی وسیب دے شاہکار آدمی دا ذکر کراں۔ او شاہکار آدمی ہے عون علی کھوسہ۔ سوشل میڈیا انفلوئنسر ہے، ڈبل ایم اے کیتی ودے، پڑھیا لکھیا ٻال ہے، کھوسہ فیملی نال تعلق ہے سی۔ مزے دی ڳالھ ہے، ساݙے سرائیکی وسیب دا جوان ہے۔ او سوشل میڈیا دے اتے پیروڈیز بݨیندے۔ پیروڈی سمجھیندو؟ کہیں وی چیز دی نقل بݨاوݨ۔ میں تاں مزید سمجھا ݙیندا، ہک گانا ہا مشہور، دل دل پاکستان، جان جان پاکستان۔ اونہی دی پیروڈی بݨائی ہے، بل بل پاکستان۔ اے بجلی والے بل جیڑھے بندیاں دا ساہ کڈھی پن، ہیندے اتے بݨائی سی پیروڈی۔ ایہو گانا وائرل جو تھئے، ڈالے والے پڄ ڳن، جیویں دستور چلدا پئے۔ اوں شودے کوں ٹنگ گھدے نے، پنج چھی ݙیہاڑے او گم رہ ڳئے، سارے ملک دے وچ رابا مچ ڳئے۔ او چار پنج ݙیہاڑیاں دے بعد ادھ رات کوں اپݨے گھر ول آئے۔ ہݨ جیڑھے بندے گم تھیندن یا چویج ویندن، او ولا مزے دی ڳالھ ہے، ان کے ݙسیندے کائنی ساکوں کون چا ڳیا، کیا آکھے نے، میں کیا آکھے۔ اچھا، اونکوں چھوڑ ڳئن، انہیں ہی چیز کوں غنیمت سمجھے۔ ہݨ میں ہوواں یا میں جئیں کوئی ٻئے یوٹیوبر ہوون، ایندے اتے ترے چار ویڈیو ضرور بݨاون ہا۔ میں اتھوں ڳیاں، میکوں ایں آکھے نے، میکوں اوں آکھے نے، میں انہیں کوں ولا ایں آکھے، انہیں میکوں ایں آکھے۔ ایں ساری چیز کوں مندھن ہا، ویڈیوز بݨاون ہا، ویوز گھنݨ دے واسطے۔ لیکن اوں بندے دی خوبی اے، اوں واپس آ کریں ہک 20 سیکنڈ the clip بݨایا۔ ڳیا صرف 20 سیکنڈ the, اوندے وچ اوں بندے جیڑھا کجھ ݙسݨا ہا، او ݙسیا سی۔ اے اوں بندے دی کمال ہے اور میں اوندے ایں فن کوں داد ݙتے بغیر نمھی رہ سڳیا۔ میں چاہنداں کہ تساں اے 20 سیکنڈ the clip ݙیکھ گھنو، ولا جوان کوں سلیوٹ کرݨ کوں دل لڳسی تہاݙا۔ تساں ݙیکھ گھدے کلپ، اے ہوندے بیسیکلی مائنڈ۔ بندے استعمال کریندن اور ایندے نال ٻہوں کجھ کیتا ونڄ سڳدا ہے۔ اچھا، ہݨ تہاکوں ٻال ہوسی، بالکل میں تہاکوں ݙہیں گھن تے ڄلدا پیاں۔ یوٹیوبر ہو، چینل بݨائی کھڑو، اوندی پروموشن کراوݨی ہے، روز ویڈیو ݙیہدوں ڈھولے ڳئے کھڑے ہوندن، قطار بݨائی کریں، ویلا منڈا دے اڳوں، علی علیحدہ جھݨکا ݙیندے، بالو علیحدہ جھݨکا ݙیندے۔ ولا گلے ہوندن، ساکوں پاݨی دا نی پچھا، ساکوں ٻہݨ دی صلاح نی کیتی، ساݙے نال تعاون نی کیتا۔ اچھا، مل آئی ہے تاں اساں کنوں اتنی پیسے منگ گھدن سی، اے گندا بندہ ہے، اے ایں ہے، اے اوں ہے۔ اوئے بابا، نہ ونڄو کہیں کنے، کوئی ویلا منڈا کائنی۔ ویلا منڈا تاں تمہارا رتا لیکا۔ میں تہاکوں جا ݙسیندا پیاں، بندے کنے بھیجیندا پیاں، فری دے وچ تہاݙی پروموشن کریسی، تہاݙا چینل اتنی پروموٹ تھیسی، تہاݙی سوچ ہوسی۔ پچھلے ݙینہہ ماچھکہ رحیم یار خان دے وچ پولیس دا ہک انسیڈنٹ تھئے۔ اوندے بعد محکمہ داخلہ نے ہک پمفلٹ بݨایا جیندے اتے ڈاکوآں دیاں ڈھیر ساریاں تصویراں لڳیاں کھڑیاں۔ انہاں دے اتے پہلے انعام ہاوے 10 لکھ دا، ہݨ او انعام کر ݙتے نے کروڑ روپے دا۔ او لسٹ اگر ݙٹھی ہووے ٹھیک نہ تے کتھاؤں توں لبھ پوسی سوشل میڈیا تے اتوں، اوندے وچ اتوں اتوں جیڑھے ڈاکو دا ناں ہے، اوندا ناں ہے محمد شاہد لنڈ۔ اپݨی لنڈ گینگ دا او جیڑھا ہے نا سرپرست ہے۔ او پروموشن کریندا ٻیٹھے وے مفت دے وچ۔ ہݨ تساں آکھسو مذاق پیا، یار میں تہاکوں ݙکھلیناں چا ویڈیو، ݙیکھو چا او کیا آہدا پیا دوست ہے۔ ہک بندے دے چینل کوں پروموٹ کریندا پیا۔ السلام علیکم دوستو، پیارو بھائی صاحب، کیسے ہو؟ ٹھیک ہو؟ خیریت سے ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، یہ میرا پیارا، میرا جگری، میرا دوست بھی ہے، بھائی بھی ہے۔ اس کا چینل آ گیا ہے یوٹیوب پر۔ اس کی I D پہ جاؤ، وہاں سرچ لگاؤ، اس کی چینل کو سبسکرائب کرو، آل بٹن کو دباؤ۔ دوستو، ہم نے تو کھٹی کھایا، آج چوتھا پانچواں دن ہے، ہمارے ٹوٹل 150 فالوور بنے ہیں۔ تو اس نے بولا، بھائی شاہد آپ بھی مہربانی کر کے ہمارے لیے ایک ویڈیو بنا دیں تاکہ دوستوں تک آپ کی ویڈیو پہنچتا جائے، دوست ہمیں سبسکرائب کرتا جائے۔ آہدا پیا نا، پروموشن آہدن، ہیں کوں پروموشن آہدن۔ بھلا میں تہاکوں ایندا فائدہ ݙساں ہے۔ اے جیڑھے بندے the channel ݙسیس، جیڑھے ویلے او ݙس ٻیٹھے، میں ویڈیو ݙٹھی کل ایندی۔ میں ڳیا فوراً یوٹیوب تے ہوں چینل کوں ݙٹھم۔ ایں بندے دی ہک ویڈیو لڳی کھڑی، ویڈیو ایہا لڳی کھڑی ہے جیڑھی تساں ݙیہدے پیو۔ ایندے اتے 44 سبسکرائبر ہن سارے۔ ویڈیو لڳی ہے۔ اڄ میں ویڈیو بݨاوݨ کنے پہلے او چینل جو وزٹ کیتے میں، اوندے 2660 سبسکرائبر تھئے کھڑے ہن۔ ولا ݙو ٻیاں شارٹ ویڈیوز لڳیاں کھڑیاں ہن، ویوز 6-6 ہزار کنے ٹپے پئے ہن۔ ٻیا تاں کیا ہووے، تساں وی ایہو کجھ منگدو۔ ادا اپݨے خرچے دے اتے، اپݨے رسک دے اتے ونڄو پئے اتھاہیں۔ چھوڑو یار، کیا بے عزت تھیندو ہر ویلے، ویلا منڈھا کنے ڳئے کھڑو، کہیں ویلے خضر عمر دے پچھوں دھرکدے ودو، کہیں ویلے کہیں دے در کھڑکیندے کھڑو۔ اے ہے چینل the promotion, اور اوہی مفت دے وچ۔ ادا اݙاہیں پئے ونڄو، جے ڄنگھیں ساہ ہیوے تاں ونڄاہے اپݨے رسک دے اتے۔ جے ولا ولݨ ݙیون تاں ول آوائے، اپݨا چینل چلائے، نہ تے پچھے اللہ دی مرضی خدا۔ یار میں دعا پیا منگداں کہ اللہ تہاکوں اساکوں سارے کوں سلامت رکھے، اپݨی حفظ و امان وچ رکھے۔ میں تہاکوں چنڳی صلاح ݙتی ہے، میکوں دعائیں ݙیواہے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، جیندے ہوسوں کل ولا ٻئی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔